وش اتکے مہرواناں، من آں جاوید بلوچ، شما گوادر توار ءِ یوٹیوب ءَ مارا چارگ ءَ۔ اے وہد ءَ کہ ما اے ولاگ ءَ ریکارڈ کنگ ءَ آں، اسلام آباد ءَ چہ حال ہمیش انت کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ کارندہ مرچی چار روچ انت کہ اسلام آباد پریس کلب ءِ دیما نشتگ اتاں، زہرشانی ءَ وتی ریکارڈ کنائینگ ءَ اتاں۔ ما دیستگ ءَ چدو پیسر سئے روچ ءَ آ ترندیں ہور ءِ سرا نشتگ اتاں، آہاں گدان جنگ ءِ رضا دئیگ نہ بوتگ ءَ۔ مرچی دوار کہ آ روگا باں، 1 بجے ٹیم ءَ آہانی اسلام آباد پریس کلب، شہر اقتدار، پاکستان ءِ بنجاہ، اودا کہ بلوچ شتگاں گریوگاں، ہمے پریس کلب ءِ دیما کہ بلوچ پر ایمنیں دابے ءَ نشتگاں، ہمے پریس کلب ءِ راہ اسلام آباد ءِ واکداراں بند کتگاں، ہمودا بلوچ نشتگاں۔ اے وہدا ہمے سیکیورٹی ءِ تہا اودا نشتگاں، اودا یک بسے آرگ بوتہ و گمان ہمیش انت کہ یا وہ دزگیر کنگ باں یا بوت کن کہ آہاں پدا بلوچستان ءَ دیم دیگ بہ بی۔ و پدا اگاں بلوچستان ءَ دیم دیگ بی و بلوچے نبشتہ کنت کہ پاکستان ءَ چی بلوچ گلینگ بوگاں، دیم دیگ بوگاں، گڑا بلوچ ءِ اے گلہ تہنا یک گلہ ئے نہ بی، تہنا یک زہرشانی ئے نہ بی، بلکیں اے یک رد عملے بی، ہما عمل ءَ کہ آئی ءَ اسلام آباد پیش دارگ ءَ۔ دومی مہرواناں، مرچیگیں بنگپ کہ آئی ءِ سرا ما گپ و حال بکنیں، اکیڈمی مافیا ئیگ ءَ۔ انچو کہ گوستگیں روچ ءَ یک ویلوگے تہا ما ایشی ءِ بابت ءَ گپ و تران کتگ ءَ۔ سید ہاشمی ءِ لہتے کتاب کہ بلوچی نبشتہی رہبند ءِ سرا آہاں، آ لہتے ورنا نبشتہ چاپ کنائینتگ ءَ، شنگ کتگ ءَ۔ ایشی ءَ چہ پد ما دیستگ ءَ کہ سید اکیڈمی ءِ نیما یک بیانے اتکگ ءَ کہ اے درقانودی، غیر قانونی ءَ و آ لیگل نوٹس دیم دئیگ ءَ ایں ہمے مردمانی سرا کہ اے مردماں بہا کنگ ءَ، ہمے کتاباں بہا کنگ ءَ۔ و ایشی ءَ پد ما دیستگ ءَ کہ سئے چار اکیڈمی ہور بوتگ ءَ، آ ہم ہمے شور سلاہ کنگ ءَ اَں، گوشگ ءَ اَں کہ قانونی کاروائی بہ بی ہمے ورناہانی بگیری ءَ کہ ایشاں پرچا سید ءِ کتاب بے جست ءَ چاپ کتگ ءَ۔ نوں ہر دوئیں نیمانی گپ استاں، لیگل رائٹ ءِ گپ استیں، گڑا واقعی سید اکیڈمی ءَ کہ چدو پیسر اے کتاب شنگ کتگ ءَ، آہانی سر ءَ نبشتہ کتگ کہ کس بے جست ءَ اے کتاباں چاپ کت نہ کنت۔ نوں ہما ورناہاں کہ چاپ کتگاں و شنگ کتگاں، آہانی گوشگ ہمیش انت کہ بر چنت سال ءَ آ نکگایاں، گوشگایاں، منت کنگایاں اکیڈمی والاں کہ کتاباں چاپ بکن، بلے اکیڈمی والا نہ کلاں نہ چشاں۔ و ایشی ءَ ابید مرچی ما گندگیں کہ لیگل نوٹس دیم دیگ بوگاں آہانی سرا، و آ ریاست ءِ عدالتاں شتگاں، قانون ءَ شتگاں، دگہ یک عدالتے بلوچ راج ءِ عدالت ءَ۔ من لوٹت مرچی اگاں پلیں چاروکاں، اگاں تو اے ویلوگ ءَ چارگ ءَ ئے، گڑا وتارا غیر ذمہ وار مکن، ادا ہم وتارا ہور بکن۔ اگاں تو بلوچی سرپد بوگ ءَ ئے، بلوچی اگاں وان ئے و نبشتہ کن ئے، گڑا چدو گیش اے تئی ذمہ واری بی۔ تو چوش کہ بلوچ راج ئے، بلوچ بہر ئے، تئی عدالت ءَ مرچی اے گپ ایر ایں کہ اے ورنا کہ ایشانی گوشگ ہمیش ایں کہ انچو وہد ایں سید نبشتہ ءِ راہبند بلوچ ورنا ءِ گورا نیست ایں۔ مرچی کہ بلوچ ءِ دل ءِ تہا اے جذبگ است ایں کہ آ وتی ماتی زبان ءَ بوانی، بے اکیڈمیانی سروکی، بے سرکاری ہما اسکولانی تہا کہ بایدیں مادری زبان ءَ وانینگ بہ بی، اے وڑ ءِ ہچ آسراتی ءِ نہ بوگ ءَ ابید ہم بلوچ راج مرچی وتی زبان ءَ گوں مہر ءِ ہما حد ءَ رستہ کہ وتی کمک ءَ وت وتی زبان پہازگ ءِ جہد ءَ ایں۔ پیسرا ما دیستگ ءَ یک ہمے گپے کنگ بوتگ ءَ کہ بلوچی ءِ گالوار چوش کہ اڑتگاں سکاں، سلیمانی گالوار ایں، مکرانی گالوار ایں، رکشانی گالوار ایں، اے گالوار وت مہ وتا انچو اڑتگاں پمشکا کار نہ بی۔ بلے مرچی وشتریں گپ اش ایں، ما وہدے نندیں ملیں گوں ڈیرہ غازی خان ءِ یک بلوچی ءَ، گوں سندھ ءِ یک بلوچی ءَ، جیکب آباد ءِ یک بلوچی ءَ، یا سندھ ءِ دگہ یک شہرے ءِ یک بلوچی ءَ، آ گوشاں ما تیار ایں، ما لوٹگ ءَ ایں، ما وتی زبان ءَ وت وتی مردماں وانینگ ءَ ایں۔ بیٹکانی تہا مردماں سندھ ءِ تہا بلوچی وانینگ بوگ ءَ ایں۔ سندھ ءِ تہا بلوچی زبان ءِ دیمروئی ءِ واستہ یا بلوچاناں اے ثابت کنگ ءِ واستہ، بلوچ ءَ را اے گوشگ ءِ واستہ کہ تو بلوچی وتی ماتی زبان ءَ بہ پہاز، وتی ماتی زبان ءَ گپ بجن۔ اے جنز دیما روگ ءَ ایں۔ مرچی ڈیرہ غازی خان ءِ تہا بلوچ ورنا کار کنگ ءَ، ہمے وڑا مرچی ما گندیں روبرکتی بلوچستان ءِ تہا بلوچ کار کنگ ءَ، بلے اکیڈمیانی ہما کاراں کہ آ بکننت ءِ اکیڈمی تیار نہ آں۔ او منا مہرواناں، ما وت گواہ آں کہ سید روچ ءِ یک مراگشے گوادر ءِ آر سی ڈی سی ہال ءَ بوتگ ءَ، اودا سید ظہور شاہ ہاشمی ءِ زہگ اتکگ ءَ واجد شاہ، گڑا آئی ءَ ہمے گپ کو کہ مردم مئے سرا گلہ کناں، تنقید کناں۔ اے گپ ءَ نبی نبی 2 سال یا 2 سال و نیم، 3 سال وشی ءِ گپ ءَ بیگ ءَ۔ واجد شاہ وت گوشگ ءَ، سید ظہور شاہ ہاشمی ءِ زہگ، کہ مردم مئے سرا تنقید کناں، گوشاں کہ شما کتاب ءَ نہ کشگ ءَ، کتاباں ما چون کشیں کہ اکیڈمی کرا پنڈ نیستیں، لاتے زرانی معاملہ استیں، لاتے آئی بازیں ہمے گپے بیان کو۔ گڑا جہلا چی یک ورنائی ہمے جست کو کہ شمے کرا کہ زر نیستیں، شمے کرا مردم نیستیں، شمے کرا ریسورسز نیستاں، گڑا بلوچانی انچو انچیں ورنا استاں کہ آ وتی کمک ءَ وت دگہ اکیڈمی استاں۔ آ اے کارانا، سید ءِ ہما کتابانا کہ گار و بیگواہ، سید ءِ ہما کتاب کہ چاپ بوتگاں، نبشتہ بوتگاں، آہانی اسکرپٹ نبشتہ ایر ایں، شمے کرا زر نیست، آ اشاں چاپ کناں بدیئے۔ من یاد ایں کہ سید اکیڈمی ءِ کماش واجہ علی عیسیٰ ہمودا نندوک ءَ، علی عیسیٰ سکاں زہر گئے اے گپا کہ ما پرچا بدئینے و دگہ سید ءِ آباں ہراب کناں، سید ءِ راہبندے زورگا تیار نیاں۔ سید ءِ کتاب کہ شما نشتگیں، اسکرپٹ شمے کرا ایں، سید ءِ آباں آ چون نزیراں؟ او اگاں شمے گلہ مستریں ہمے بوتا کہ سید ءِ آبانی زورگا تیار نیاں، سید راہبندے زورگا تیار نیاں، ما چون آیاں بدئینے؟ گڑا مرچی اے ورنا شمے کرا کہ ریسورسز نیست اتاں، شما ہمے گلہ کنگا ات کہ راج اے کتاباں لوٹگا، شما کت نہ کتاں۔ اے ورنانی گوشگ ہمیش کہ شما نککی جتا و گوشتہ اے کتاباں کشئے۔ شما نہ کشتاں، اے ورنا کشتاں، سید راہبند زرت۔ گڑا مرچیگیں گلہ چی ایں؟ مرچی عدالت ءَ روگ ءَ۔ اگاں یک عدالتے شمے کرا ایں، ہما ریاستی ادارگ کہ شمارا پنڈ دیاں و شما ہمانی واسطہ اے کتاب انچو وہدیں داشتگاں، نہ کشتگاں، و اے کار ہمینچو محدود کتگاں کہ اکیڈمی تانا یک مافیائی ءِ دستا بہ باں، ہما مردم کہ اکیڈمیانی تہا آں، آ تانا بوراں و بریچاں۔ پرچہ زبان ءِ ہزمت ءَ ما گندگا ایں، ہما مردم کہ اکیڈمی ءِ تہا نہ ایں، آ مردم چہ اکیڈمی ءَ گیش یک یک پردے بلوچی گورا استیں۔ سئے سئے، چار چار، پنچ پنچ ورنانی ٹولی بلوچ گورا استیں۔ بلوچ مرچی گندگا ایں کہ آ چہ شما گیشتر کار کنگا ایں۔ اگاں گپ گرانٹ ءَ، گپ زر ءَ، گپ ریسورسز ءَ کئیت ایں کہ اے نہ رسی و کار نہ بی، گڑا آ گیشتر کار ءَ۔ مرچی آہانی سرا اے گلہ بیت کاں، اے لنکک چست بوت کاں کہ شما اکیڈمی ءِ چونکہ ہنراں و رپکاں سرپد ئے، اکیڈمی گوما کار نہ بیگ ءَ، پدا مستریں گپ اش ایں، اکیڈمی ءِ ہمے مردم یل دیگ ءَ ہم تیار نہ آں۔ من گوادر ءَ ادا ہمے پریس کلب ءِ کرا سید ءِ یک اکیڈمی استیں۔ ادا من دو سے رندا شتگاں کتابانی واسطہ، کیچ ءِ یا دگہ سنگتاں لوٹتگاں۔ الماریانی تہا مشکاں ابید کتاب نیستیں، اگاں استیں دگہ کتاباں سید ءِ کتاب نیستاں۔ او یک رندے ما انچو سر کپت برزا، ہمے اکیڈمی ءِ برزا یک ہالے استیں مراگشانی واسطہ۔ سید ءِ روچ ءَ ہمے اکیڈمی ءَ تالا لگتا و اے تامر سوشل میڈیا استاں۔ ما ہما برز ءِ ہال ءَ شتیں، ہال ءِ تہا تند بستہ، تنداں۔ مشک آئی ءِ توکا ترگایاں، آئی تہا کٹار ماناں۔ آ نہ گوشئے کہ اے یک اکیڈمی یے، گوشئے یک کوہنیں انچیں یل داتگیں ماڑی یے کہ سید ءِ مرگ ءَ پد کس ءَ نیاتکا پچ نہ کتا۔ اے گپ ءَ بہ من ئے کہ شمئے دست ءَ کار نہ بوگ ءَ آں، شما وہد ءِ ہمراہی ءَ کماش بوتگ ئے، شمئے انرجی آ وڑا نہ انت۔ یل بہ دئیت، نوکیں مردم کایاں، کار کناں، کار کت نہ کناں۔ یکے گلہ ہمے کتگ ءَ سنگتی ءَ کہ سید ءِ کار، سید ءِ میراثاں، سید ءِ زہگانی آئی ءَ بدیئے۔ بالکل سید ءِ میراث ءَ۔ و ما اے گپ ءَ کہ نوکیں ورنا اے کتاب کہ چاپ کتگاں، ایشاں اکیڈمی ءِ کردار و دیستگاں۔ و بدبہتی ہمیش انت، چو کہ یکے ءَ من ءَ کمنٹے داتگ کہ منی آ قد ءَ عمر نہ، آ قد ءَ اے مردم اکیڈمی ءَ کار ءَ آں۔ و کار چی آں، کار ءَ ما گندگ ءَ ایں۔ ما ہم بلوچ، وترا یک بلوچی بستار ءَ، اے زبان ءِ یک گپ جنوکی بستار ءَ، اے وتی اوپینین ءَ ایر کنگ ءَ ایں۔ ایشی واسطہ اگاں منا کئے کسے اے گپ ءَ گوشی، تئی انچو عمر نہ، گڑا منی عمر، اے پولیٹیکل پارٹیز، اے منی نمائندہ، اے ہرچی کہ ادا بئیگ ءَ ایں، درستاں چی و درستانی سیاست ءَ چی منی عمر کمتر ایں۔ اے مافیا بوگ ءِ مستریں نشانی ہمیش انت کہ تو گپ اوپار نہ کنئے۔ مہرواناں، مرچی راج ءِ عدالت ءَ مئے و شمئے ذمہ واری ایں کہ اگاں ما واقعی لوٹ کتا کہ اے کتاب بیاینت ایں، اگاں راج ءَ لوٹتا کہ سید ءِ کتاب آنی کرا بہ بنت ایں، گڑا اے ورناہانی تانا یل دئیگ، انچش کہ ما منتواریں شبیر کلمتی نامیں یک سنگتی ءَ، یک بلوچ ورنائے ءَ، مطلب اکیڈمی ءِ تہا شمئے چنچو مردم بئیتاں سید اکیڈمی ءَ؟ شمئے سالے نئے نئے چنچو زر کئے؟ اگاں ہر سال ءَ نئے، یک یک سالے و کئیت ایں۔ او شما چونیں چونیں عہدانی سرا چنچو مردم زانتاں، چنچو ادارہ انت مردم زانتاں۔ شما ہمے کار کت نہ کو، سید ءِ ڈکشنری پبلش کت نہ کو، آ مرد ءَ وتی شپ و روچ یک کتاں۔ اگاں شما واقعی نیک نیت بیتینے، شمئے نیت صاف بیتے، شما مردم لوٹائینتگا، وتی کرا ہائر کتگا، زر ہم داتگا، جاگہ ہم داتگا و کار ہم گپتگا۔ بلے چونکہ شمئے نیت نہ، شما اے وڑیں چیز نہ لوٹے، آ مردا کار کو۔ مرچی ہمے اپلیکیشن کہ مئے ہر کسی دستا بیتا، ما ہر لبزے ہمدا وتی موبائل تہا پٹتا، مرچی اے نیست، شمئے بدنیتی وجہ۔ شما گوں مرد سرا کیس کنے کہ مرد پرچا اے کاراں کنگے۔ مرچی اگہ سید کتاب نیست، شمئے بدنیتی وجہ۔ مہرواناں، اے راج ذمہ واری ایں یک عدالت ہما ایں کہ آ شتگاں، آ لیگل نوٹس راہ داتا ہما مردمانی سرا، من نزاناں آئین و قانود ءِ راہبندانی ردا آ چی کناں، چی بی۔ دومی عدالت راج ئیگ ایں، تئیگ ایں، تو کہ ایشی ءَ چارگ ءَ ئے، تو وتی عدالت ءَ وتی فیصلہ ءَ بدے۔ ہاموشی تئی بے توار بوگ اے ٹیم ءَ۔ یا ہاں، ہاموش مہ بئے، یا اے بگوش کہ واقعی اکیڈمی شر آں و شر کار کنگ ءَ آں، سید اکیڈمی ءَ سک شر کار کتا، شاباش انت، دانکہ آ بیچارگانی ہم دلبڈی بہ بی کہ انچو وہدیں اکیڈمی ءِ تہا بوتگاں۔ اگاں ناں تو آنی کاراں چہ مطمئن ئے، گڑا ترا اے ورنانی دلبڈی کنگی ایں و گوشگی ایں کہ اے ورنا شر بوتگاں۔ دومی ہمے کہ اکیڈمیانی گپ ءَ ات ما، اے گپ انی بوگا ایں کہ سید ءِ کار آئی ءِ زہگانی میراث آں۔ راست اے۔ ہر ہما ملک ءِ تہا، ہر ہما رہبند ءِ ردا، ہر ہما قوم ءِ تہا کہ اودا آئین، قانون، کاپی رائٹ، اودا ادیب ءِ ارزشت، اودا اکیڈمی ءِ ارزشت، اودا وانوک ءِ ارزشت، اودا کتاب ءِ ارزشت ہستیں، اودا اے گپ بی و اے سنگت ملامت آں کہ اشاں سید ءِ زہگانی گوما رابطہ نہ کتا۔ بلے گڑا ادا اے جست پیداک نہ بی کہ ما بلوچ ءِ پدمنتگی ءِ گپ ءَ جنیں، بلوچی زبان ءِ پادمالی ءِ گپ ءَ جنیں، اے وڑیں راجے ءِ تہا، اے وڑیں نوبتانی تہا کہ مرچی بلوچ تہنا وتی بستار ءَ وت کار کنگ ءَ ایں و زبان ءِ دیمروئی ءَ۔ ادا اگاں سید ءِ اے کتاب سید ءِ مرگ ءَ پد سید ءِ زہگانی آں، گڑا سید پرچہ بلوچی ءِ کوہیں کلات ایں؟ بلوچی ءِ کوہیں کلات ایشی ءَ را مطلب بلوچان ءَ اے وڑا ریاستے بوتیں، ہما ریاست ءِ نیما نامینگ بوتیں، بلوچانی و بلوچی زبان ءِ مستریں دانشوریں نبشتہ کاریں کوہیں کلاتیں، گڑا بلوچاں گوشتگ ءَ، گڑا نہ آ وتی لوگ ءِ وتی چکانی کوہیں کلاتیں۔ آ گڑا تہنا اکیڈمی ءِ دانشوریں، آ تہنا اکیڈمی ءِ زانتکاریں کواسیں۔ اگاں راجیگیں، اے جاورانی تہا راجیگیں، گڑا اے راج ءَ را اے اختیار نہ، اے راج ءَ را اے جست ءِ، اے راج ءَ را ہما کارانی کہ شما دیر ءَ نہ کنگ ءَ ات ءُ شما اے جست ءَ کنے کہ مبارک قاضی ءِ نام ءَ اکیڈمی جوڑ بوتہ و مبارک قاضی ءِ کہول ءَ گوشتہ کہ کس ءَ رضا نیست کہ قاضی ءِ چیزاں چاپ بکن، ما کنگ ءَ ایں۔ آہاں دو کتاب چاپ کو۔ و اے سبق کہ اے مبارک قاضی اکیڈمی ءِ واسطہ، اے بلوچی اکیڈمی ءِ واسطہ، بلوچستان اکیڈمی ءِ واسطہ، ہر کجام اکیڈمی ءِ واسطہ کہ اگاں تو بلوچ راہشونی ءِ، بلوچ نبشتہ کاری ءِ چیزاں تہنا پہ وتی لاپ ءِ واسطہ کمو دارئے، کمو دئے، کمو دارئے، کمو دئے و ہمے وڑ کارمرز کنئے و آ کاراں تو پت نہ کنئے و دگرا کنگ ءَ نئیلئے، تئی باندات ہم ہمے وڑ بی۔ مبارک قاضی ءِ کار ہم اگاں دیما میایاں، 10 سال، 15 سال پدا ہمے وڑیں ورنا درکایاں کہ آ سرکشی کناں و مبارک قاضی ءِ کاراں دیما کارنت، اے کار و نہ اوشتاں۔ پمشکا یک عدالتے ہما ایں کہ آ شتگاں و آ عدالت ءِ فیصلہ بر چی بی۔ یک عدالتے بلوچ راجیگ ایں۔ اگاں تو بلوچی نبشتہ کنئے، بلوچی وانئے، بلوچی ءِ اے گپاں سرپد بوگ ءَ ئے، ترا تئی عدالت ءَ، راج ءِ عدالت ءَ اے گپ ایر ایں کہ اے ورناہانی دلبڈی دیگی ایں، ایشاں شریں کارے کتہ، اے کتاب اتکگاں سر بوتگاں و دانکہ اکیڈمی ءَ یک سبکے بروتیں کہ آ اگاں راج ءِ چوشیں کواسیں زانتکاریں سرانی کاراں پادمال کناں، چیڑ تریناں، کار کت نہ کناں و انگہ یل نہ دیاں، آ جاگہ اشانی دلبڈی کنگی ایں۔ اگاں ناں، کسے باندا اے وڑیں جرأتے مکن، پدا دگہ یکے کتاباں بکشی، اکیڈمی ءَ صد شاباش ایں، اکیڈمی ءَ ما ہمراہ ایں، گڑا یک دوئیں نیما چہ یک نیمے راج ءِ فیصلہ راج ءَ را دیگی ایں۔ ہاموش بوگی نہ ایں۔ پرچہ دوئیں راست نہ آں، دوئیں رد نہ آں۔ یکے اگاں راست ایں، آئی ءِ حق ءَ روگی ایں۔ یک عدالتے ہما ایں کہ آ شتگاں، یک عدالتے تئیگ ایں، وتی فیصلہ ءَ بدئے۔